waxaan ku odayga xalaal ha cuno, xalmaan xalaal ha siiyo. Labo ilmaha markay yaryar yihiin ba lagu bilaabo waalidka qudwa ha u noqdaan, wanaagga ha la tuso, khayrka ha la tuso. Saddex, ilmaha wax yar ay fahmi karaan ha loo daaro ama ha lala hadlo hadal wanaagsan. Assalaamu calaykum ha liiraho, markuu ku yimaado assalaamu calaykum dheh ha la dhaho, wacalaykum assalaam ha ku dhaho. مرساس على الرواق قفك السلام عليكم تاس وحي وقبول قبسنا ولا قبسنا هدي إلمه أو وسوينا عرفتين السلام عليكم هالماما يوحى كل هذا هذا السلام عليكم إترى إذا يقولوا سو جلست أما دولار كسينا أما وحن كسينا حنجة كسينا أما وحن كسينا إلمه جعلي هنا يعني كتر هذا اللي بهاي السلام عليكم وحن كسينا ما هالماما ولا بروي أرنتاس الماء وحا كترى هاي وحي جعلي هنا دو مركز سلام وسك سوغل السلام عليكم هنا وحا ترى سوغل السلام عليكم ده وحا كسينا ما انت كو السلام عليكم فراح كسار خيان لكن يا تقول دين قف وحا كسينا هو لي هي مسينا قلد رسول الله عليه السلام مال نوح واركي ما مو جيد ويريس كالي كالي تري مركز سورتني وانا وحي تستو جعلي هو سو اردي مركز رسول الله عليه السلام مسح عمر ومركز ما حكو سمي لهات markuu wasiina wuxuu yiri haddaadan sii lahayn been alaa lagu qori lahaa inaad been sheegta lagu qoraa dadka waalidiinta fiir kaali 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 waxaa lagu tusaa waa kane kaali markaa dhab ulaaba lagugu daraa in lagu qabta ma lagu sii garaaca ma fiicno qofku wuxuu baranaa marka wuxuu arrintaas khiyaano wax wanaagsan u malayna oo hadhow la samayn karo marka waxaa loo baahan yahay qofka inuu waxyaalaha xunka uu ka ilaaliyo ayaa loo baahan khiyaano inay ku noqoto ama la barma inuu ogaado waaye waxaan qalad waaye waxaan sax waaye haddii markaa u yeertid siisid haddaa u yeerto waa ku siinaa tiraa sii marka la si kala ku ciqaab ama waxaa tiraa marka waa ku yiri hoose markuu filista la hadal ama si kala ku ciqaab laakiin kaalay markuu ku yimaado gacanta in la qabto ayaa lagu qaylina ama la garaaca no ma fiicno qofkaas meeshaas wuxuu ku baranaa tarbiya xun oo ka qaada akhlaaq xun oo ka barana oo eh beena lii sheegay haddii ilmaha qaarkood u arad waalidiinta marka insha allah dhammay wuxuu lamaymay insha allah haydihin wax kale ii sheeg maxaa insha allah barabi waay waalidka wuxuu baray markuu insha allah yiraahdo inuu wax siiyo إن شاء الله ما يوليو إن شاء الله مرهب إن شاء الله مرهب إسي هذا واكسينا إيده مركا حتى كلمة وحالو فهم سي فيري إن شاء الله وحالو فهم قلادي وفهمي إن شاء الله دي قلادي وفهم ما في عنو قفكي لأنه تربيدي كهلا بس تربيدي أكل بس تماشا أكل بس تحالو بها يقفك ينو لفريستو ولا شاكيستو دون يبجر وشك لكن وحي قلادنا كإلالي أذيقي والد كأها كنت تصرف وحيالا قلت هسمين وإلما هدو وكش الله دون هسمين waxyaalaha qalad waa la iska ilaaliyaa tayib waxaa loo baahan yahay marka tan koobaad waxaana waalidka xaraam iska ilaaliyo markaas waa soo bilaabay mid kale aan ku daraa insha allah waalidka xaraam iska ilaaliyo labo labada hooyadii aabaha qudwa ha noqdaan aabahana masaajidka ha aado ha aado hooyada quraan ha aqrisato hooyada ha xijaabato markii bixiso hadii hooyada xijaaban tahay gabadhii markii bixiso waxa aan xijaabkii isii wax xirana ana xijaabkii isii wax xirana tayib waalidii aabi waxaa loo arkay masaajidku aada maalin waxaa jirtay markii salaada la gaaro waxaan aadi jiray masaajidka aadi jiray qof qaraabada maalin guriga imaaday marka salaada la adimay musaafir u ahaa qof musaafir guriga isaga tukanaya waa gaab uu iska gaabi uu soo gaabi uu joogay markaas gabadhii yar waxay ku tiri masaajid ma aadi markaas wuxuu waa tukanay waxay tiri maxaa u tukanaysa aabbe markii masaajid markii la adimay masaajidku aada adi maxaa guriga ku firiisay ma adintinina adin ma aadidna tahay markaas kadib aa la fahamsiiyey qofka musaafir waaysaan waaylada marka waxay aragtay waataan kule waxay aragtay ilmaha arkaan dhab waa qabsanayeen wuxuu waalidkooda sameeyey wuxuu arkaan waxa ugu fiican inuu yahay eeja leedahay adiga wixii eejkaas ka dambeeya waa kuu dhammaatay waxaaga waa laga gudba wax macalinka loo gudba markaas kadib eejuule macalinka macalinka markiisna waa laga gudba wax dhalinyarta sameynayeen ama dadka fahimka ay sameynayeen lagu gudba inaa saddex sii jimalo eejkaaga marka waqtiga adiga lagu rabo inaad ka faa'iidaystidaa loo baahan yahay waqtiga adiga lagu rabo waxaa waaye mar zero from hal sano ilaa todoba sano sideed sano intuu soo gaaro mar hadduu sideed sano soo gaaro cunuga uu iskuul bilaabo adiga iyo macalinkii marka isku bilaaba inuu compare gareeyo waxaa laga yaabaa macalinka inuu kaa ta'tiir bataa laga yaabaa laakiin ilaa todoba sano uu ka gaaray ama lix sano ka gaaray wax kugu haysta malaha markaasaa la buuxiyay qofka buuxi intaa buuxin kartid ha ku arko buuxi wax khayr ka buuxi qudwa xasana ka buuxi oo eh inuu ku arko salaadaa tukanaysa waa suba moysa sadaqaa baxso inuu ku arkaa loo baahan yahay hooyadii xijaabii wadataa todobadan sano koowaad marka hadhow markuu banaanka usoo baxo wuxuu guriga ku arkay waxaan ahayn hadduu arko wuu ogaana inay waxaas qalad tahay wuu imaana wuu guriga ku soo noqo wuxuu ku yidhina arrintaasaa jirtay maxaa waayo ku leeyahay maxaa waay marka wixii qaladkiisi iyo ku ogaana
قالت كوغان مركو قدوة حسنة سأسألو داهاي كو حانا حرام تلاق إلاليو لابا قدوة حسنة هلو نقضة إلمها وحا بريسيد أما وحا أشيس أذيقها كام موقضو أذيقها كام موقضو وسمي سدح إلمها هلو شيدو أما هلاغ شاكي أما هلبرو وحيالا مسكحضو ذا لفا أو لجمد أو إسلامي وحيالا مسكحضو مسكحضو وحي قادا جرتو وحيالا ووينيس فهمينها على شيكين صلاة حد كوكولو يو هاغ شيكين ما فهم ما بقارين بو وحا هاغ شاكي ساي ياكو أبوري قعنتان ياكو سمي فرتان ياكو سمي آدابيات على شيكي قرآن كمركي لغناي قول كمركي لغا بحاي باثون كمركي لإستعمالي وحاس على شيكي إلمه مكا ما يسمركي حفديا وحالي رها العلم في الصغر كالنقش على الحجر باقا حدي وحلو قرآن ما ترترمو ورقد كسادا ورقد كورتيد ورقد هذا وحاكو قرآن وبيه دي لوش وترترميسا أما قال يقول واترترم أما برناك عوه هذه تالوا وترترنتي لكن داقا حوحكو قرآن ملايين سنو يالا وارت داقا حيا وحكو قرآن كمانان سنو يالا كمانان سنو يالا دادك وكفا إيدي سنو يالا مركو حالو باهايا قوفك ينو كفا إيدي ستو أبرتونتي وإلهي سي تضبطا سنو أغوه الرئيس إلمها آهي ستي كفا إيدي ستو واجانس تضبطا سنو مرها دور دافو وكاقا نمات إلمها سوال أغوه لها يستان كليا مهدي سي تضبطا سنو أغوه الرئيس مركو حالو باهايا هي هنا برتد أخلي أقلي بوضع خبصة والدين ت مشكلة دي جرت بضل عنت دي كفكرة المهن در لو قضى علاش أنا هعبها بين أنتو السياح وفي عنت صح عفوات قولوا بها هي. أوكي صبح عضي سسيبان هلو عضي صح وأرهن وناك سوا وفي عي طيب جسمي وادي سو جسمي وحا كم مهم صفوح ذا كم مهم سا هذا في رقفك وحو قبضن برناك مركو تاع مركي نفتك بحث معاد عاي جسمي قاعد ما دورك كودا ما دقاقاي أود نمرهن وحيرك دي نغوب قريبه مركي ابن آدم كده وحى ولا وحى جسمه وروحه سواه جسمه هو دقاقة لكن وحى أمرك بحنا يروح روح هذه بعد بس روح لاس أباها تربيه يلمها ميل ساكرة لقيا ميل دبالة لقينا ميل ساس وحسن وأنا أحسن أرنا أدو وأنا أحسن وهالو لكن وحى كسي مهم سنة روح هذا إنا دست قلب جودة دست أو تراهد خير كأمرتي إله سبحانه وتعالى بينهم بينه كوش يجي هجراعي هل سؤال وريا بينت محوشة وش نو no. أنت صار قانع عقاب توافض ضح لكن فائدة ميكيني سؤال سويدي عقابته بذن وحال العيل كان عقابنا وكون بحنو عقابته ويفوضه لكن فائدة ميكيني فائدة ميكيني سؤال سويدي المها ومع عقابه يسد إنا عقابته وحاول عقابه يسد إنا يكون نكسان سوما طيب عقابته فائدة ميكيني مس ميكيني سؤال سويدي ميكيني سو طيب المها مركب قالت سمي أص صاقبه نبي صلى الله عليه وسلم وحويري بينته وحرام قفك مسلم كبين مشيكو بينته وحيك حنتي هدا هدا بين اي شيء تبري مكرمي سناي قسوينك اغا شيكي وحا جري جري عنق يرا جري جري بنانكو كو قبيسن جري ودن بدا مركو غلو او دحدي مركو كجرو وحو جرو ودا وبحلي سو غار حلي سو غار وادي مره وادي مره ولو سو اردي ولو سو اردي وهلا قبتي مركي لا قبتي كديب وبحدن ماشي كو سو نوقدي مال وحو مركي وددكو ما دو قسلو خربينا ايدي شيغا مال لا وادي سيدي سمي مال سدحاد يسدي سميلو مال سدحاد لا كرونيه سيدي سميلو يد ميلان بي سيدي كو دنت كرونغي marka waxa soo kala ay sheego waxa tiray waxaas adiga ku ma fiicno hada been ii sheegto marka aad run sheegto kuma rumaysanay because been ii sheegto been ku barte saas ma jicashay maya idan waxa loo baahan yahay inaad tiraahid qofka run ii sheeg taqabto akayna sometimes hata durunta ku sheegay ciqaab waxa tiray fahamsi madam arunta ii sheegtay since you tell me the truth I will not punish you. كم عقابه ما دام هون تأي شيء لكن مركز على سمين قفكو حقوق أنا مركز هون توالو بتبادل الصدق من جهوة وكو بتبادلنا مركو حولي قفكو وارون الصدق هون تبادلنا ما دام هذا كده بيمشي أساقو إيمان أرون وكو شيء وكو شيء sometimes حلو بهاي إلما مسكح ولا على قبس ذا sometimes حلو بهاي هذا أوك إني قالت سمين إجنوف وحكسي سمين صغيرة وكبيرة هداكو قبس ذا يا عم ابن إما لتعامله سه الموحى لتعامل صغيرة وكبيرة هذا قبسته وأسنع عيسين وأسنع عيسين هذه عقابته على بدن يسوع بروقة موقة على بدنه وحيالك أركو واليسك إغنور كريه وحال هذا ذكر مالن المها وحا قبل ذو وحا وحا كده هون هون أي شيء تبين أي مشيك ترى الموايا sometimes هو شيء يسأل لكن وحال به بين أي مشيك ترى أي شيء تبين مالن مركو حال هذا هذا اللي شيء تبين هذا الكيم مركا هذا وحق الذي يسميسي وحيك بعض اللي قاوا هذا البيان يشيك تمرك الميك لو قبسي ها بيان يشيو سمرك سوا حدا مية كبر إذا فهم بين إما بينكم أقاين فهم يشيك وهم مية سنة جلنجرت سامرك وسد احتلال بمرك كوري وإيجا صوت دبارة إيدو أوينيش
مركز يتري رالي أهو بينا الشيء بين إهد مركز إني أوسي وحيت رالي أهو بينا كو شيء يعفي مركز وحانا محانا وحان بين دو شيء وحان كبقي إني إدي اجتماعي عقاب تنا كبقي هذا أنا وحان كو سورد مادام I trust again I don't want to lose your trust فمي يعني كالسوني ذا ذا مرة بينا اللومية وأيو كالسون تسوما إن أرهم كو شيء جاي هذا أوقات هذا نبين شيء قدر كسوق أوقات وأوقاني ساي وحين نقول إيش مركي أنا كل سوني دارومي مرهب كل سوني دارين هالومي مرك هذه المساسة اللي باهنا أسكون نقطتان كل سوني دار مرهب إنا هالومي كل سوني تص وأكو كل صانه هذي واحد يكوش صح واي هذا وأكو أنا بين إيش يجي السجاح شلون يقف كي مرك وحاسس إسبيسي لكن هذي ما أنت بقول أول تيت وريا بم بم أول تيت إلمن كوما تربيو باي خلنا لو مصينا كوما هجاي جايين وش جور ما لقرا عائلما الله مبالي سوى بودينا عقابت مجرتا واجرتا لك عقابت قول مجرتا وقت أودن بيوا رسول صلى الله عليه وسلم كل ما صلاتك شيكينا وحويري علموا أولادكم الصلاة وهم أبناء سبع تضبصنا مركي قارا المها صلاة برا ولا وضع إلائك قارا عشر طبان سنة مركي قارا هدي تكون وايين مركا صلاة قاوة طبان سنة مركي قارا أنا وحالي علم الله وصلا سيد حسن ملكو جيرانا صانصان الله ورف حساسان صانصان وجبش الوسيا لقيابا بحق فريسو نو وحونا سما المها سمكا سين ربنا مرك المها هنا كو تربيه سما سين ربنا مرك المها اني نو جعلاضان سين ربنا مرك المها اني نو ونكسدان فنت نو شيغان هدارت اني فنت كو شيغان حكا هلان سبيس حكا هلان فرا ميل حكا هلان اي فنت كو شيكران معنى هذا هو عقاب تاع حيرات هذا لكن عقاب وما انت كو تاغان تدوحون كو شيغان مجلس اديك مجي يقف مركز كو عقابه وبقي ابن ادنات هدورن تكوشة دو بنت كوشة اسكم الداتي هيد بهدورن كوشة وحو ما سميسا واكو قراعة كالي طيب ماركا لو كو اماتي داخل الشوالي قراعة خلاص ما اه مغرور لغو مشيه يا ماركا هذين وحقيد يا ويسي المين سيديكو هلا با ماركو حلو با هاي هي انا المها سيسي انا سيس بوكس اسيس فسح فسحة اسيس اي كو شيه كران وحي ربان اي كو شيه كران قالت كي قلان كقادين اس قالت ماركي قلان تلاي دوكل اوكي واي قالت كانا كشي سوما ماركا لها قلينا وحام حوايا قالت دوا تاسنا هالوجود ذا المها مرك هالصيو جانس هالصيو أي قوة أو قوة هذا شان كلسونيتوس المها كلسونيتوس أو كسر على كوه حلو بهاي حلال إناسي استلمها هذا لبو هيدين كأركان قدوة هيدين كأركان سدح هالوشة كي المها وحتربية ير قصص هالعشة كي وحياله بدائيات كلا برو أفر المها كلسونيتوس كلسونيها كأركان وحي سمين تص إنا عاب في عن تحي ورميسنيس المهاج المفي عنيهين قف كذاتنا وافي عن تحي وافي عن تحي وافي عن تحي وحوق هذا نور ميسن إنه قف في عنيه مرك قف كفي عن وافي عن تحي لا وحاكلوا عايش ذات كفي في عن وحي سمي أنا أشك مرك وح قف في عن تحي وح في عن سمينا ومعنى ورنايت الدقين يهو دقين يهو دقين ذات ره كليك مسكح له عايش الدقنا تحي فإذا مليد مرك دقونا وتمحام حي سوريين محش عقاب يسال فراح كقات معو برنيسا كل بدقونات هاي كل بدقونات مرك المها حلو باه مرك فوس حسي تنكل وحلو باه المها دي قلد قلان اي كره للجليان اي كره للجليان هاي اللي ما ذا قاضى عنو قال سمي وحوك رهاي رال لها اما عبر رال لها سوري وكبير واقل بس مال كدم بيسمى لهم مالك سوري اما رال لها ما حكدم بي شيء قول ما كدم بيس قف كوايمت وسوء اعتذار وحوكويري رالي أها دية الظلم عندنا الاعتذار إمام الشافعي وحوكويري القفض ويوسو حد ودقو رالي أها ويرديد إذ واقعته بسوء المقار كوضا والدك رالي أها والدك وعذر دارا وحوكويري ما يمن عذر دارا محانا وحولي حدان رالي أها ونهو إيه حدان ديهم بو أسكم مت محا رالي أها ودان بحنا قتك سوري دارا مالك سوريا هاي سميشان كويس هاي طيب هنجي سوري دو مالو الميشو هدوه كسور رالي قليا هي ما تراهي ما هو بسوري سوري هدوك يراه وعلى الأقل وحو كاغا في عينيه كان بين تكوشيغي كان بين تكوشيغي أما كان أوبكا أو كو إنكيري سو كما في عرقوفكا إنو يميت كوير رالي أها واسمي واقل دمي طيب قفكا سمحو كنت سمعكا إنو قل دمي سوما طيب قفكي كأقبل كأقبل كقال رالي هدوك يراه هيا لي قاضو وعدر دار رالي أها وايه لكن مركلها سمين واكا اقبل اتوقضا ما دام ارنت شيرتي رالي جرينا كان بحسي واكا اقبل لكن نيكست تايم اسك الى البانشمنت على سوري سوري كريم مشقين عقاب على سوري نيكست تايم قف قصاص وقال انا وشيت ذا بالباي ولو باي هذيك لو حنا قفكي
قف فرنتو كو شي دي العقابات هدو رالي هدو عذر دار دي العقابات بري مخو سمينا قلنا ما شيغاي ما نكو عذر دارنا قالت كما بقى دنايو يدمي وحس دو كو ان هذا المهن وحا تربيينو ساي ان دد كلا اني لا كلمان عن غول وحا كو سو تربيسو بناك لا سو اادا هدو مدح عاديك انو قالت كيسا قادن غولو كو سو برتي بناك مركو اسيدون بو كو سونا dadkii markuu xunug si fiican umaadan cunug fiican maadan u soo gudbin community ga cunug fiican umma soo gudbin ummad muhammad sallallahu alayhi wasallam cunuga ku soo dartay as hal qof ku soo dartay oo mahal hal madaxa ku soo dartay ummadii ku soo dartay laakiin madaxa saa ku soo dartay madax wax taraya miya mise wax tarayna wa hadii uu su'aashu suuidi markuu qofku xalo baahan yahay ilmahan amaana wa amaana wa inuu ugu taas ko ilmahaaga xalaal si labo قدوة النقو أديجا سدح قسوين أجشيكي أو مسكح ضوضة بس أفر وحاسسة ترستسي كلسونسي شن هديكون عذر دار تاني عذر دار كهذا أقبل هكون ماذا حد كان هذه المية مية هذه لح وقوم يمسوا حواي أنت أنا المح قابل وحا حسوسته أديجا سي أهانجرتي أديجا سي أهانجرتي ملك مرتا سام صاد وانتو شيء صاد وين يدو في عند ما في عند مية والله واقول دارنا إن هذه قف والبو بقول كيبا سقاشن إيساقال بوينت سقاشن إيساقال قف والبو أنيقا نيقا ميت قلادات إيما دحاليق وها سمتايمس أني هويدي مركا وشيه وهاي وحالي عونيكي محمد وحي ربضان وشيه هويدي نقصو شو إنتاس إن كبض إنا يسمي إيشاك دا وحيت النوم سانا إهيت واحد البدنيت سانا إهيت وحكستو آنكو شيهو هويدي مشيه وصاني وحالي ساني سانا أهانجرت أديك ساني سانا أهانجرت مر مركا قاركو أني واحد سوستو حيالا أنسمين جيني مركا عركي سوو سمينا واقص لا aqsala bikas aniga soo sameey markaas dhihin cunugan waa dhihin adiga malak ma tahid cirka maada soo degin waxa loo baahan yahay marka ilmihi xasuuso adiga si ahaan jirtay anisaan ahaan jirtay tayib adigi waxa arkay waa weynaad wuu fiicnaan doona adiga wuu fiicnaan doona insha Allah taala wuu ku fiicnaan laakiin janisi timesi wuu ku fiicnaado xasuusno markaas in adiga saas ahaan jirtay waa ku soo celinadan hal xabban ku soo gabagabeena كو هدارت إلما وناكسن قولة دي الرو ورد حلقة دي سدحات ويا الله بس سبتين كسو شاكين سبتي هارا اتيه كسي هوريسي قيبتك ودوحان كسو شاكين انتا دان قورسن وحيرا لغا قبعي قيبتا لواد سبتي لصورة فحان كسو شاكين مركا قورستي حدا إلا أور حاجيد أيالتو ما انتا نوحان كبلا دو عنوغ مقور لشتو إلا وحاودينا إن شاء الله تعالى كو وحان نهري حلال إلما هاقسي الله بو إليك قدوة النقضة هدين لغا أحكو سدح هلا تربيه الما هلا تربيه أفر كلسوني سي شن هدي يكون عذر دارتا عذر دارك وذا أقبل لح هذيك حصوصة سأهان جرتي هذيك حصوصة سأهان جرتي تضبو أقوم مهم سن الما هاجة أسليشن هكو سميني أسليشن وحاوا الما هاجة هأديدن دكلا إني لا صعدان أدونك كلوتكم من ولانين هذا مركي يريرين هذا أوديد إني دد لصاحبان قولي كلوت أي وضع صعدان كلوت مود الجوعين صاحب وناكسن أخرى ها عنق ولا صعدة أما جبل هذا جبل إلى صعدة تفيري صح لكن ماشي جوعين إذا قفلة مسوع عن كرتين قفلة ما هذلي كرتين ناس أصلا دونكم مش قايو ومش قايو سأو علني ست مركو هل مرسوي نادي وحك علني سو هل مرهاي نارك مركا سو متحن يمت في عنس كتورة لكن هذا مركو يري هدا أديسيت قف كرو إنه أسيق صوت دورتو كثير ست ما يكاسو أسان صوت وحاس كاس قف كي قالت سمي هل سوين تلات جانس أسيسيت أو كسمي ست أو أسيق أو كسمي صاحب كيسة أو كسمي then خبرة بقف ولا صوت صاحبي قف كهلو سيون وكوي مهنا ثاني قف كاس قف حوا وكهري قف كرو ولا صاحبي و وحاسس مركا حدا انو كرييد كري اصحابتيس انو كرييد كريست بس والدين تقاركو المهد وحوا صار وهايا المغوريه سما وهاي نيسا مي وكاتغي اكاتغي الدنيا جلاي صاحب ولا صونا برين كان ولا وينانا سكول هاي سكول اد ارضي ولا صونا جامع وغلا ارضي ولا صونا جبد اد وينانيسا سكول اديسا جامع غليسا وي غورسني اصحاب كلي يلينيسا طيب هدي با اقول ان اصحاب سدا لو سميستو ما حين نقولي سأجبر ناس مسكين تمر كليد أدون كقف كليز جوي كرمان مدحوينا كليز مجوي كر وأكتر أدون قف كليز جوي كرمان جرت نينك كليز مجوي كر حاسي عرور إنه يشتوى نات كليز مجوي كر تنيني حرور إني عرور يا رتوى نين كلي مدحوينا كليز مجوي كر تاجر كأقول لعكتب هذا كليز مجوي كر
وما داني كحرنت البزنس كيسة وما داني كحرنتها يكو حرنتها ما كحلو بقى قفك وما دا هس كحرن وما المها يعني وما دا كحرن ودا صاحب كيس هذا سميسته لكن كثيري كصح صاحبك كثيري إن شاء الله تعالى إن شاء الله تعالى ماشي سوق سوق بجبيننا وسعيدين قبل غاد مركز ونصح كما بديني إن شاء الله تعالى سبدي يسوس على ماشي كسي وذا دونا هدو إلهي راضو حصوصنا وصو خلاصينا انت هذا قرسين وحلقة بها هي كو